بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. وحا سوكر داي أفر اللواتن كي ساعة وقدم بي أفرتن يتضب كيس أو أه حالدوت أو أه كوفيد 19 بوسيتيف. أفرتن يتضب داس قف أفرتن يلبا كميد أوارق شن وادومر ميلها إيكال الجوغان بنتلان وحا لغهي لي ساقال يتوبان بنادر وحا لغهي لي سدح يتوبان سومالي لان وحا لغهي لي سيديت كونفور قلبيدنا وحا لغه هلي تدوبو دا دادك لغه هلي اي اوده حيسو هدان دول مرو لباتن سنة وحي كير واب ابر قولكيبا لباتن إلا اي صدوني ساقال وا افرتن اي سدح افرتن إلا اي كنتن اي ساقال وا افرتن اي سدح لحدن سنة ينت كوين وا قولكيبا وا افرتن سنة tirada guud ee dadka laga helay wadanka waxay gaareysaa 1502 waxa uu geeriyootay 2 qof ilaahay oo naxariistay qof banaadir jooga iyo qof Soomaaliland jooga tirada guud ee dhimashada waxay isugu tageysaa 19 xaaladood ilaahay jannada ha ka waraabiyo waxa ka bogsaday 15 qofood ee tirada guud ee bogsashadana waxay isugu tageysaa 178 walaalayaal aan ku dadaalno inaan xakameyno cudurka inaan iska ilaalino wax allaala qatarta ka dhalan karta cudurkan cudurkan waa halis haddii la xakameeyo si waa lagu guuleysanaya in ma aragtay meelaha ciriiriga la iska ilaaliyo in afka la xirto markii la baxayo gacmaha in la isaga dhaqo saabuun iyo waxyaalaha loogu talagalay nadiifiska ah lagu dhaqdo in meelaha ciriiriga laga joogo in qofka hadii uu calaamadihii arko inuu wacdo nambaradii loogu talagalay oo la siin doono talooyin iyo waana wax walba ku aadan in ma aragtay dadka waaweyn oo cudurrada raaga qaba si xanaano gaar la siiyo qofka hadii uu fahmo qofka la jooga inuu leeyahay calaamadihii wax u dhow cudurka in ma aragtay laga feejignaado qofka gooni loo hayo loo waca nambaradii lala taliyo uu raadsado meesha ugu horeyso caafimaad dowladdu waxay ku dadaalaysaa inay sii badiso awooddeeda baaritaan la gaarsiiyo wadanka dhan si xawli ah loo keeno mashiinadii loogu talagalay oo dadaalkaasaa jira laakiin bulshadana waajib ka saaran waxa waa inay u nugnaato ay maqasho talooyinka caafimaad la siinayo si ma aragta cudurka aan uga guulaysan haddii alla idmo waxaan isula dardaarmayna aan dadaalno ilaahay hana garab galo wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu السلام عليكم ورحمة الله وبركاته. أدوارك تن عذرك واسع ذا. باورك أمبريك قال هيني. هذا ما العصوب سي جار هيا. نمبر هذي واسيب بدن هيا. ما لين بعدين تكذب بس نمبر عصوب أيان سي قرينا. لأن يردونا ولي واسيد هذي. لإنك سو أندر إنسان هاي مانتي. وفرح سنة هاي وحنكو فرح سنة هاي. إن مانتي وعيقني تحيو قاله سعته. أي لأن يردو آدي آد. وقيب قادنا يا وميل البيت هاجيه وإيش قذا وحقق فلنا يا أركاس المركب حين نوسه لسا أركاس وحين نوسه لسا إن صاد علنو إن صور تقال يتا عذر كنا نجا يرادو أي أركاس نوسه لسا هذا مركا واجب كنا عصو كلا وحين نغنى سا إن أنو فلنو وسوي فلننا وحن فلننا نفتي لنا وبتبادلنا وعلى مدي ماسكي إن الكربي وأن كتر ما لنا إن تاي بتبادلنا iyo quruxdeena inay tahay aan ku tilmaanay waxaan kaloo sameynaynaa inaanu kala durugno adiga xataa hadaa shaqaysanaysid ninka kale waxaa tiraa saaxiibow adiguna dhalinyaraataana dhalinyaraan ahay aan labadeenu isbadbaadinno waxaa kaloo la idinka rabaa maxay tahay waa inaad waalidkii difaacdaan walaalayaal isbitaalka waxaa jiifa dad waayeela oo aada u xanuunsan oo runta lasoo daahashay marka hore oo aada iyo aad ayagu liita la keenay isbitaalkii dadaalka badanna waa loo qabtaa marka maxaa la idinka rabaa waxaa la idinka rabaa inay waalidkii badbaadisaan waalidkana waxaan ka codsanayaa inay dhegaystaan tilmaamaha fiican takhaatiirta ay u sheegayaan wacyigelinta inay dhegahooda u furaan inay naftooda ayaguna badbaadsaan oo ku badbaadsaan inay raacaan dhallinyarada iyo jacaylka badan waa ogahay dhallinyaradu waa uwaxaagi weeye qurata caynin lii walakum waa ogahay laakiin haddana waxay marar gobolkood khatara jirtay waa in khatarta laga fogaado
وقركرا إن دقن إلا بدلا أي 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 دبتهاي وقركرا إن أي قادنا سو وقت دير لكن هذا نهدان الوحش كدين وأن دلال بدل أنا موجن أنا قلنا وحن ورد عهيا دبعت بدل نسوي جارسة تاسو أي قمد مدك لو حرام ما أنا كهله اسمه تالمرتيني سر مرتيني ولا لا سادو جيدين وحوها بلوها معلومه بلوها حالة ديسة وحمنا قفل ولا كده ركسينا ما أنت أنا ماشي عمرها يو وولد كلاس وآدي آد أيو في عيها ما أنت كرسوني ذا مركا هذا تمدي وكرسوني عن كو إيمان سهل كو إيمان ديد بدن وقت بدن شغب بدن أي كتمد وحي كتمد دلال همين يا مالين أيوة اللوسو تشيدو إن إسبتالك أسبح إسكب بدلان ما أنت أنا إسبتالك آدي هذا وحسك بدلان كرسوني ضد كونه وصل لعبتي أنا وحلا يا مانتي حتى أبو كان صعد على اللوسي من ضد كي كفى إذا يست عذر كسوء أقبت وقف إذا سكرتها متك كوفيد كلية ما عذر كسوء أقبت ما أنت وقف إذا سكرتها لخاطير كل شو كتاجرة وحنا في عن عذرك مركو بلوج كوي هاي إناد تكتد ماشة ماشة تجل هذا أدو أكسجين كاجو واللحن كهو سيو سكرة هذا إنها تكتد ولا قف في عنيا ضد كجريها الوهيو وجريها كل علنا يا كرسوني هبحشان وحلقها اللينا ماله نفتو دي وي وحل ود ذالها يا هالصباحين دقن كأه هدان دتك وراعي دتك يلشوجن مت أذو آذن لين وآذن كل بعثون وآذ كورنيس كل بعثون أديار وحويها كي أرش أنتو كوقة لها إنه كوقة أكثر هذا شو كفى إذا است دقن كأه بدن بهلك هكثيرة ووناجها كثيرة فضلا أو مثلا فضلا كل سنين دي نكانا وكفى إذا است ما حرجين إنه سلا سوكلا ومرتين نلقى لغة سوق هذا إن أسبتال هذا قبل هذانا سلا سكر لغة سوق هذا ويجون أي قبل هذانا أي دلال موشان مرتين مركب نلقى لغة سوق هذا ما هن وح أي دولة كانت كليا شعب كيا كقريب قاتل شعب كيا كقريب تجرع ستة ذا كقريب قاضتي كنت وحيت هاي والسكوت جاود السوق جي هذا مركب حان رتين يا عدو كان نقصو دولة توان شيء ركوع لنا مدنم أباهيا إن جرع ستة ذا يورد بالشدة يعلم هذا يتخاطيرته ماله البقية شو كان إن إسقاط تكان وما لين كرتان أورك الخاطيرة الصومالية مانتي ماله البقية وأنا ديار ويا إن كغيب قاتان هذا واحد نتكربا شعبه إن يدكون الدلال كموجستان مدك لو وعي قرنت صعته وعي قرنت وأنا يدنا لأن يرد إيه قامسه قبلت إنه قامسوي لأن يرد وأنا نقدان مانتي هرموت كما دام مستقبل كودا يتعود كان ومستقبل كي أيوة إلى هاي وماشي بري مدحوينه يرز وزير يو وزير يو جنرال يو وحول بقى كان نقول هاي هذا إن بيرت هذا سيفلت وبيرت هذا أدور تدا عدو كعلسد وحملنا وواجه نوال سارن لما أنت أنا المركز بتبادلنا أنا بتبادلنا لأن يردنا هاي بتبادس هلا بتبادس والدك يعني نقول أنا قدامي كوا أنا قول إسكور قمين تنبيه دلة أو كله جيسنا يو والد كان ومضل قاعدة كره ولا ليه الواحد ربع ما أنت نايدين شو دفاع شركو دفاع شركو هاد استجبوا مرة استجبوا مرة واحد هاي لأن يرد مرك اللي هاي مرك وقف في عن أو دفاع شركو وقف في عنها وين هدي لك دقيت ما هذا وسيدا قف كده على هاي دقائق سعد كيس أنت عندي سيو فكر كيس يو حسوس تيس يو سيدا أصي رانسو أيوة أصلا دفاع تركوا لا يرى معنا أصلا لفت كيس دقدي وجارسة مركز أساس دردد لأن يردي أيوة حيو قبلنا ورقلاق قبلنا ودفاع ودو عركة شري لما نبر ريكرو دتك ويل كها ودأدو أي هالشيء ودفاع ودو يرادي وين مركز تحدر لقصة بيها الكاسين يستدعي وحن يدين شيء قياسته إن أنا ضد كأن بدن أنا أدي قياس الماتماتيكا المودلينكا ما أنت عذر كان الوقي قياس الصومالي الوقي قياسه هذا إذا إيش يقول لقها إذا حنونا هاي ويا بيسان لكن مردونا إنا إيش يقول وحر أمريكا إن أنا بنكر لقنا الماتماتيكا المودلينكا السعودية إن أنا بنكر لقنا وسيم بنو قد قلنا إن أنا دمان وحي وعي قلنت للسعودي وعي قلنت إتمام إيش أنا دمان تهدف لنا بينا كلنا هواي كاس أسوء حكوس ليسين هاي الصومالي وكلا ضد كلا دركين وفعيه ماله بس كسرعة بابورتيه بس كسرعة سوقه يدك اللي كوده كيران لأن يريد ماسكري ده على قادني قعمي على سكلك وحاسو كسر ليسيا أم بين كردنا بالله عليك أم بين كردنا وأنا استأجرنا إن أنت بقى أنت هير قالنا أنا ماتماتيك المودل اللي كنا رانا إنه you are wrong خلاص سميسي سمارد وساس مهان لكن كا ونعكسن عذر كان لسه عكرنا أن قادنا وأن هير قالنا والسلام عليكم ورحمة الله وبركاته.